الحمد لله. غدا ان شاء الله غتبدا الشامبيونز ليغ، اول مباراه لينا ان شاء الله. اللاعبين كلهم في صحه جيده، كلهم في اعداد بدني جيد باستثناء اللاعبين الاثنين اللي هما فابريس نغوما اللي تعرض للاصابه مع المنتخب الوطني خلال الاسبوع اللي داز، واللي دابا دخلنا في المرحله الاخيره ديال الاعداد البدني، ان شاء الله باش يكون هو جاهز في المرحله في نهايه الاسبوع المقبل. كذلك كان حميد احداد اللي حس بالم في العضله الضامه ديال الفخذ الايمن ديالو لي زادكتور دي كوتي دغوا، واللي هو دابا ان شاء الله يكون هو نهايه الاسبوع المقبل ان شاء الله. كاين تقرب من المرحله الصحيه ديال انس جنيتي فين وصل؟ الو، بالنسبه لانس جنيتي فيكتيفمون الحمد لله دابا في المراحل الاخيره ديالو، كتعرفوا الكسر كيخصو واحد على الاقل واحد شهرين ونص ديال العلاج عاد كيقدر الكسر يتلام ديالو. الان الحمد لله حيدنا ليه البلاطخ، يلاه كانت درنا ليه واحد الفحص اليوم كذلك حيدنا ليه البلاطخ ديالو، دابا راه بدا في مرحله الترويض ديالو و الفو كونتي واحد دو موا مور على فراكشور، دونك ان شاء الله يكون في الاكون واجد ان شاء الله في بدايه ال 15 يوم الاولى ديال شهر مارس ان شاء الله. ان شاء الله يكون خير. خاصه للاعب النهري، النهري الحمد لله توا في صحه جيده، راه في بعض الغياب ديالو لمده طويله بسبب الكورونا وانه بقى في دوله قطر مده طويله، دونك كان بعيد على التدريب، فالمين دخل راه دخل مباشره مع المعيد البدني، الحمد لله دابا راه بدنيا راه جاهز ان شاء الله، وان شاء الله توا يكون حاضر مع المجموعه. Je dirais les préparations c'est très bien passé. Hein. Les préparations c'est très bien passé avec le groupe que j'ai trouvé qui était vraiment bien. Ça sera mon premier match, donc on se donnera à fond pour pouvoir gagner ces premiers matchs de poule qui nous mettra vraiment en confiance. L'équipe elle est bonne. Nous savons que le Raja c'est un très grand club et on va se battre pour pouvoir gagner ces matchs de demain. Pour l'ambiance de l'équipe. L'ambiance elle est bonne, hein. J'ai trouvé un groupe très sympathique et le coach aussi qui aime bien le travail qui est rigoureux et un groupe qui aime vraiment travailler, c'est vraiment bien pour garder cet état d'esprit, de pouvoir s'entraîner et se donner à fond pour ce grand club. Un message pour le public Rajaoui? Malheureusement qu'ils ne seront pas au stade dû au Covid, je suis vraiment désolé pour eux, mais je sais que tous les publics, je sais que le Raja c'est toute une religion, donc le club c'est vraiment quelque chose de grand, qu'il nous supporte de loin et le reste on fera le boulot sur le terrain.